اسلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ خوش آمديد رپورٽ شيئر ڪئي پيا ميهڙ مان محمد حنيف پانور جي ميهڙ لڳ ڳوٺ کڙا وليج ۾ هڪ معصوم نياڻي نو سالن جي سسئي ڌي محمد ايوب کوسو سان زوري زنا معصوم نينگري جي سيريس ڪنڊيشن فريدآباد پوليس کي اطلاع ملڻ باوجود جوابدار گرفتار نه ڪري سگهي وڌيڪ تفصيل ڏي پيا اوهان کي ميهڙ لڳ ڳوٺ کڙا وليج ۾ معصوم نياڻي سسئي ڌي محمد ايوب کوسو سان زوري زنا معصوم نياڻي وحشي درندن جي هٿ چڙهي وئي، زوري زنا ڪري مرڻينگ حالت ۾ ڇڏي فرار، حد جي پوليس ميڊيڪل ليٽر ڏئي سيريس حالت ۾ تعلقه اسپتال ميهڙ وارث کڻائي آيا، ننڍڙي جي حالت تمام سيريس هجڻ سبب ۽ ننڍڙي معصوم کان بلڊ نه بيٺو، ٻه ڪلاڪ کان تعلقه اسپتال ۾ وارث چڪر ڪاٽيندا رهيا، ليڊي ڊاڪٽراڻي غائب، وارثن جو تعلقه اسپتال ۾ احتجاج. معصوم نياڻي جي وارثن ميڊيا سان ڳالهائيندي چيو ته اسان جي معصوم نياڻي سان جوابدار امتياز کوسو زوري زنا ڪئي آهي، جنهن اطلاع فريد آباد پوليس کي به ڏنو آهي پر هن وقت تائين فريد آباد پوليس جوابدار گرفتار نه ڪري آهي.